السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ حسن شاہ دا ہے پیپر، تے آئے کھڑے ہوندے یعنی کہ نا کالج، اوکوں چھوڑݨ آئے بھئی توں او ݙیسی پیپر، تقریباً اوندا 2:30 وڄے پیپر شروع تھیسی تے 4:30 وڄے تئیں اور ہم کریسیں تاں۔ جی ہاں۔ کتنے وڄے؟ 4:30 وڄے مکسی۔ ہݨ ݙس۔ 4:30 وڄے مکسی پیپر۔ کتنے وڄے شروع تھیسی؟ 2:30 وڄے۔ 2:30 وڄے ایندا پیپر شروع تھیسی تے تقریباً 4:30 وڄے، یعنی کہ ہݨ ٹائم تھی ڳیا 2 وڄ تے 9 منٹ۔ تے آئے کھڑے ہیں کوئی اس ٹائم کالج چھڑینے، اوندے توں بعد اساں وینے شہر، کوئی ساݙا شہر دا کم ہے، اساں او کرینے ویور۔ تے باقی ڳالھ ہے، چپ تے کر کھڑ۔ باقی ایندے واسطے دعا کرے حسن شاہ واسطے، اللہ پاک ایکوں پیپر اچ کامیاب کرے۔ تے محنت تاں جوان چنڳی کریندا پئے، باقی اونویں تاں ویسے اللہ خیر کریسی۔ تے باقی دعا ایندے واسطے کریسو، اللہ پاک ایکوں کامیاب کرے۔ تے بس ول اساں ہݨ اتھوں نکلدے ہیں، شہر وینے تے بس اے جوان ایکوں سکول چھوڑی وینے، کالج سکول آ ڳئی۔ ٹھیک ہے، ساکوں ہݨ اجازت۔ ٹھیک ہے۔ رابطہ کیویں تھیسی؟ کہیں دے نمبر توں فون کروا ݙیساں۔ کہیں دے نمبر توں فون کریسیں؟ چلو ٹھیک ہے، جا نمبر، فون کرا گھنے نا تاں تقریباً اساں تیرے کول 4 وڄ تے میرے انداز وچ 20، 25 منٹاں دے اساں اتھائیں کالج آ ویسوں۔ چلو۔ ٹھیک ہے۔ اساں ول جݨے نا وینے۔ ول توں ہݨ اپݨا ونڄ جا شا ونڄ، ایہو اپݨی ڳول گھن نا، ول تیکوں جا لبھے نا، ول کھڑا نہ رہویں نا۔ ہیں وجہ توں تیکوں ہیں واسطے تاں اساں وقتی چھوڑے سے۔ اساں پہلے آئے بھئی رستے دے وچ او نہ ہووے کوئی مسئلہ بݨ ونڄے، موٹر سائیکل پنچر تھی ونڄے جائے۔ اساں انتظار کر گھنوں سب کالج ونڄ تے، لیکن ایکوں لیٹ نہ تھی ونڄے۔ حسن شاہ کوں تاں چھوڑ ݙتوسے کالج، لیکن اوکوں کالج چھوڑ تے اساں آ ڳئے روہی والے پاسے۔ بھئی کالج وی تقریباً نال ہی ہے، میں تہاکوں اے ݙے چیک کروینا۔ تے اساں آکھے بارش وغیرہ آئی ہے نا، اے زوم کر تے ݙکھیندا پیاں، اے کالج کھڑے، یعنی کہ اے کالج ہے۔ تے اساں ول کالج توں یعنی کہ نا نال ول روہی تھی ڳئی، اساں اتھے کرائے کھڑے۔ اے یعنی کہ نا صاف ظاہر ہے روہی والے پاسے وی ہوندی ہے۔ اے ریل گڈی دی پٹڑی پئی ہے، ہوں پٹڑی تے آئے ودے ہیں۔ اساں آکھے شاید ساݙے کول جو رات بارش آئی، اساں آکھے اتھے کیڑھی وی بارش چنڳی آئی ہوسی۔ تے گرمی شرمی آئی، اساں آکھے او جیڑھیاں کھمبیاں جیہیاں نکلدیاں ہن، او ونڄ تے ݙیکھوں کوئی کھمبیاں ہن تاں ونڄ تے پٹ ہون، لیکن کو ایݙے تاں بارش اصلوں آئی کائنی۔ ایں پاسے تاں اللہ پاک یعنی کہ رحمت ݙتی کائنی، بس او ساݙے آلی ماݨ دے رہے یعنی کہ نا ساکوں یعنی کہ نا دھوتی کھڑے، دھوائی کھڑے۔ تے اݙے رحمت یکی بس آئی کھڑے، لیکن اس پاسے تاں بالکل ہرڑی ریت پئی ہے، کئی شے کائنی، اے ݙیکھ گھنو۔ اے کئی شے کائنی رہی، بارش اوں آکھو بھئی آئی ہوئے، لیکن اے بالکل ہرڑی ریت ہی ریت ہے، کوئی بارش ہی کائنی آئی۔ ول ہیں وجہ توں اساں ایں اور نکل آئے، اساں آکھے چلو بھئی ونڄے ایں پاسے ونڄ ݙیہدے ہیں کوئی ماحول ہوسی، چلو جھٹ ٹائم ونڄ گزریسوں۔ موڑ یار موٹر سائیکل موڑ۔ اساں آکھے کوئی ٹائم ونڄ گزریسوں، صاف ظاہر ہے 2.5 گھنٹے تاں ہن نا۔ ہݨ ول شہر والے پاسے منہ کرینے، کݙاہیں اݙاہیں ونڄ تے ہݨ ٹائم گزرینے، لیکن اس پاسے تے کوئی ایہو ہی کائنی، کوئی چس وس کائنی، لیکن گرمی تیز ہے۔ او کݙاہیں چھاں اچ تے ونڄ ٻہوں، کہیں کول ونڄ تے ٻہوں تے سہی، کوئی پاݨی شاݨی ونڄ پینے، لباں سکیاں کھڑیاں، لیکن ایݙے تاں اصلوں وی بارش کائنی آئی، بالکل کائنی آئی بارش۔ ہاں، اے جوان اڄ دکان تے ڳیا کائنی، آکھے بھئی میں رلے آساں۔ اے اڄ ڳیا کائنی، ویور ہک تاں ایندے نال میکوں بڑے گلے شکوے ہن بھئی اڄ توں یعنی کہ کم تے ونڄ کوئی نہ، کم تے نہیں ڳیا، اڄ چھٹی کر تے کھڑ ڳئے۔ تے اے آکھے میں وی شہر بھئی رلے آساں، روزانہ آہندے بھئی شہر توں تیݙی سک نہیں لہندی۔ اے شہر ہے، اساں ہݨ جنگل دے وچ آئے کھڑے، ایݙے جو وی ہے، یک ٹوٹل مال وی مال ہے، جانور ہی جانور ودن۔ اے جانور ودن، باقی فوجیاں دیاں گڈیاں شڈیاں ودیاں۔ ایویں آہدے نا، اے تاں آوݨ ونڄݨ رستہ ہے، یعنی کہ نا فوجی آلیاں دے، یعنی کہ نا چھاوݨی آلے پاسے، یعنی کہ نا اڳاں تاں نہیں وینے۔ اساں ہݨ اتھوں پھر واپسی وینے، موٹر سائیکل سٹارٹ تھی ڳیا، شہر آلے پاسے وینے، کوئی اتھائیں حسن شاہ دی انتظار کرینے تے اللہ خیر کرے۔ دعا کریسو حسن دا، یعنی کہ پیپر اللہ پاک اوکوں کامیاب کرے تے اوندا آسانی نال پیپر تھی ونڄے تے بس اساں اتھوں نکلدے ہݨ۔ خیال کریں او یار، مطلب میکوں ہک ہتھ نال چلاوݨا ہے تے توں اڳاں تھی پئے۔ لیکن ایݙے بارش آ ونڄے ہا تاں ویسے ماحول بݨ ونڄے، لیکن ایݙے بارش آئی جو کائنی۔ بارش ویسے آ ونڄے ہا نا، ایݙے روہی والے پاسے چس ونڄے ہا۔ اس پاسے اتھے نیڑے آئے ودے نا، تقریباً روہی تے پراں ڈھیسر دی ہے، تقریباً دور ہے، کم از کم 10 توں 12 کلومیٹر دور ہے۔ تاں اساں نیڑے اتھاں شہر دے نیڑے ودے ہیں بھئی، چلو بھئی ٹائم گزاریوں، اس پاسے ݙیکھوں بارش وغیرہ، لیکن بارش اس پاسے کائنی آئی، بالکل دھرتی بالکل سکی پئی ہے۔ تے ہیں وجہ توں ٻاہر نکلے، زبان اڑدی پئی ہے، کیوں پیاس لڳی ودی ہے نا ݙاڈھی، ہیں واسطے ول تاں کر تے پہلے آلیاں یعنی کہ میں سرکاری کوارٹر بݨے کھڑے نی ریل گڈی والا دے، اے کوارٹر بݨے کھڑے نی، ٹھیک ہے نا؟ شہر ویندے کامران سئیں یعنی کافی ٹائم تھی ڳئے شہر گزار تے۔ ہݨ میکوں لڳدا ہے، فون جوان کیتے ساکوں، بلکہ آکھے میݙا پیپر تھی ڳیا، آ تے چا ونڄ۔ ہݨ ویندے پئے ہوں شہزادے کوں چاوݨ۔ 2.5 گھنٹے تے گزارے سے، 2.5 بلکہ 2 گھنٹے۔ تے موسم ہی خراب تھیا کھڑے بالکل، لیکن ٻاہر تے ہے کیا نا، ٻاہر ہے تے کیا نا۔ وہ آکھے میں اندر کھڑو تو میں کون جا رہا ہے۔ حالی کالج دے جوان اندر ہی کھڑا ہے، ٻاہر تے کائنی نکلا۔ کہیں دے نمبر توں میکوں لڳدا فون کیتے سی بھئی آ تے میکوں چا ونڄو۔ موسم بہار موسم لاٹ والا کرے، اوندا پیپر ٹھیک تھیا ہووے۔ کالج اوندا آ ڳیا، کالج۔ جوان آلا پئے پیپر ݙے تے، ماشاءاللہ۔ اے آ ڳیا سئیں جوان، اللہ خیر کرے۔ کھلدا آنے، اللہ خیر کرے۔ کیویں ہے پیپر، کیویں رہیے؟ ٹھیک تھئے۔ ہیں؟ ٹھیک ہے۔ بہترین تھئے؟ جی۔ چلو، اللہ بھاویں خیر ہووے۔ اسیں دعا منگدے ہیں وچ 2، 2.5 گھنٹے پئین، دعا منگی رکھیے، جوان the paper ٹھیک تھیا ہووے، اللہ کرے۔ ٹھیک۔ اوکے ہو ڳیا؟ جی۔ چلو۔ چلو۔ چلو، ٻہو ول موٹر سائیکل تے۔ جوان the paper ماشاءاللہ ٹھیک تھی ڳئے۔ تے ہݨ جوان کوں جیڑھا نا گھر گھدی وینے۔ ہݨ اے ݙسا کے شے کھاویں پیویں تاں حکم کر۔ رستے اچ۔ رستے اچ نہیں، ہݨے ݙس، اتھائیں کیمرے دے سامݨے ݙس نا، جیڑھی شے کھاوݨی ہے، ہݨے ݙس نا، جیڑھی چیز کھاوݨی ہے نا، ہݨے ݙس، تیکوں اساں او چیز ہی کھواؤں۔ ݙسو۔ تساں کیا جگہ ہے؟ اساکوں چھوڑ، ایݙے منہ کر نا، ایݙے موبائل در منہ کر نا، پراں منہ لکے نے، بھلا توں چھوہر آویں، شرم کیتی ٻیٹھا ہے۔ ݙس، کے شے کھاسیں؟ ݙس یار، ݙس۔ ہیں؟ نہ، جیڑھی چیز توں حکم کر، اڄ تک اوہا چیز ہی کھواؤں۔ اے ویرے ایندے کول میں پچھدا ہاں نا، جوان کول، بھئی جیڑھی چیز تیں کھاوݨی ہے نا، حکم کر، تیکوں بھئی اوہا کھواواں۔ تے ول جیڑھا نا چلو ٹائم ڈھیر تھی ڳیا، کیوں 4:30 the time تھی ڳیا، مال ساݙا پچھاں ڈھکدا کھڑا، اوکوں گھاہ ونڄ تے پاوݨا ہے۔ شام کوں ول ݙودھی کانا ہوسی، ݙس یار۔ جیڑھی مرضی کھواؤ جا۔ جیڑھی مرضی چیز۔ اوہ نہیں، توں اپݨی دل پسند دی ݙس نا، ہݨ اساں جو آکھوں بھئی۔ انہیں نیت ہی کائنی کھاوݨ دی۔ ݙسو۔ ڳالھ مکاؤ چا بس۔ ݙسو۔ اے پچھدے ودے۔ جوس پیسیں؟ چلو بھئی جوس پی لینے، آؤ سئیں چلیے۔ جوس والے کول آ، ہݨ حسن ہݨ آرڈر کریسی، جوس والے کول تاں پڄ آئے، کامران آرڈر کریسی۔ ہیں؟ ٹھیک ہے، میں کر دینا۔ چلو، کوئی تاں آرڈر کرو یار، جوس والا کوں آکھو، کوں آکھ جوس پلا۔ گنے دا جوس پیسو نا، او ٹھیک ہے توں۔ جی، جی۔ کامران آرڈر کریندا پئے، ویور ساکوں جوس پلویندا پئے ایہو۔ تے کیلے میں گھدن، کیلے ایکوں کھویساں میں، اے گھدی ٻیٹھے شاپر۔ باقی جوس یعنی کہ کامران پلویسی، ہݨ جوس پینے دے بعد نکلدے ہیں گھراں کوں۔ ایسے ہی کیویں؟ لبھا تے کائنی سکیاں ٻیٹھیاں؟ ہیں؟ کوئی پریشانی تے کائنی؟ چلو۔